وحبهم الكبير للجزائر وشعبها. نقدم كل التهاني للشعب الجزائري العظيم، بلد 1.5 مليون شهيد، اللي افرح الشعب العربي كاملا في جميع المناطق، اللي ما ندقش طعم الفرحة من سنين طويلة. هذه في خاطر كاع les Algériens من حداده لحداده. 1 2 3 viva l'Algérie. ايش تحكي في اللحظة هذه؟ الف مبروك للجزائر، احنا فرحانين كثير، هذا هو اكبر فرحه في حياتنا، انكم تتاهلوا كاس العالم، دائما الجزائر مفرحيتنا. الف مبروك، الف مبروك. الحمد لله تكاليفينا بربي ان شاء الله la Coupe du monde من عكرون الجزائر من غزة، رانا معاكم كاليفينا ان شاء الله. احنا les Algériens عندنا اللي كاين غادي نطلعوا كاع. اي شعب بايد من قطاع غزة وبايد القضية الفلسطينية احنا معاه، احنا مع المنتخب الجزائر، بنبارك الفوز ونبارك التاهل لمنتخب الجزائر. الجزائر وغزة واحد. بسم الله الرحمن الرحيم. نبارك للمنتخب الجزائري لمحاربي الصحراء اصطيادهم الدب الروسي في بلاد السامبا، ونبارك للاتحاد الكرة الجزائري والرئيس عبد العزيز بوتفليقه وللشعب الجزائري من هنا من غزة من قلب فلسطين. نبارك للشعب الجزائري والشعب العربي اجمع هذا الانتصار الساحق. الجزائر وشعب الجزائر ومنتخب الجزائر اللي استطاع ان يدخل الفرحة في قلوب كل الفلسطينيين وكل العرب وكل الوطن العربي، الحمد لله. ودائما الشعب الجزائري ومنتخبه مشرفنا ورافع راسنا ومدخل الفرحة في قلوب شعب غزة وشعب فلسطين، وتحيا الجزائر و viva l'Algérie. الف مبارك للجزائر وللعرب ولفلسطين و viva l'Algérie. كما عرفت الاحتفال.